مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ورنانی بے روزگاری ءِ حوالہ ءَ ایرانی بارڈر ءِ بندش ءُ دومی نیمگ ءَ ما گندگ ءَ ایں کہ گوادر ءَ آل پارٹیز ءِ دھرنا جاری انت، تو آنی بنیادی لوٹ کہ ہستیں، ایرانی بارڈر ءِ خاص طور پر کنٹانی ہور ءَ کاروبار ءِ بندش ءِ ٹوکن سسٹم متعارف کنان ءِ خلاف ایں۔ ایشی ءَ ابید گوادر ءِ آپ ءِ یا لین ءِ جیڑہ، ماہیگیرانی جیڑہ ہم آہانی ایجنڈا ءَ ہوار ایں۔ گپ ءُ تران برجاہ ایں، ایڈوکیٹ سعید فیض صاحب ہمراہداری کنگ ءَ ایں، آل پارٹیز گوادر ءِ رہنما ءُ بی این پی عوامی ءِ مرکزی رہنما ءَ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایڈوکیٹ صاحب، باز منتوار سر تئی، تو وت کشت مراگش ءَ ہوار ئے۔ چونکہ ایڈوکیٹ صاحب، بارڈر ءِ بندش ءِ حوالہ یا گوادر ءِ جیڑہانی حوالہ وقتاً فوقتاً کہ استیں شما اسٹرگل کنے، کوشش کنے، شما ایفرٹ استاں و بنیادی طور ءَ اسٹیٹمنٹ دیما کاں، بلے گوستگیں 11 روچ ءَ شما دھرنا ءَ نشتگ ئے، شما بنیادی لوٹ کہ استیں آ کنٹانی ہور ءَ مھلوک ءِ کاروبار ءِ بندشیں یا ٹوکن سسٹم متعارف کنائینگیں، گوادر ءِ اے دگہ جیڑہاں۔ تو گوستگیں 11 روچ ءَ شما نشتگ ئے، انگت ءَ چے پیش رفت بوتہ انتظامیہ اور حکومت ءِ نیمگ ءَ؟ جی، باز منتوار وش نیوز ءِ اور شمئے سجیں سنگتانی کہ شما ہم اے ہرچی کہ جنجال ہستاں آیاں وتی ٹیلی ویژن چینل ءِ ذریعہ دیما برگ ءَ۔ گپ اش ایں کہ مئے بنیادی سلوگن یکے وسائل ءُ دومی اختیارات آں۔ ما لوٹگیں کہ مئے وسائلانی چکا مئے اختیارات بہ بی، مئے مردمانی اختیار بہ باں اور ما کہ استیں پاور مارا بہ بی کہ ما ڈسیشن بہ زیریں یا فیصلہ بہ کنیں۔ پس کہ ما اگاں کاروبار ءِ گپ ءَ جنیں تو کاروبار اے وقت مئے اگاں دو کاروبار آں۔ یکے وَ ایش کہ اے بارڈر ءِ کاروبار ءِ، اے سیمسر ءِ کاروبار ءَ ما اے سرپد نہ بیں کہ اے دو ملکاں یا بارڈر ءَ ما سرپد بیں کہ اے یک درمیان ءَ لکیرے کشتہ اور آ طرف ءَ ہم ماگے قبلہ اور اے رودرتکی نیما ہم ماگے اور ما کہ دو وت موت ءَ ناکوزتک و تریزتکیں گڑا ضرور ما کسیں دگہ سودا ءِ سامانے، ڈیزل ءِ، پٹرول ءِ، روا ءِ، وتی تیاب ءَ چہ یا ہشکی راہ ءَ چہ باید بکنیں۔ گیس ءِ سپلائی، دگہ بازیں انچیں مٹیریل ہستاں کہ ما آیاں پاکستان ءَ چہ ایران ءَ برت کت بکنیں، ایرانی بلوچستان ءَ چہ پاکستان ءِ صوبہ مکران ءَ آرت کت بکنیں۔ تو اے سلسلہ ءَ مارا کہ استیں، مئے ملک ءِ باز ادارہ قانون ءِ جھانسہ ءِ توکا کار انت و مئے مردمانی سرا پابندی جناں، پمشکا ما یک گپے ہمے ایر کتا۔ دومی مئے کاروبار و دریا ءِ توکا ماہیگیری ایں۔ ماہیگیری مئے سک باز متاثر ایں۔ ماہیگیری متاثر بئیگ ءِ وجہ ہمش ایں کہ سمندر ءِ توکا کہ ماہیگ ءِ جند ءِ نسل ایں، آ جستیں تباہ کنگ بئیگا ایں۔ گجا مافیا ءِ وجہ ءَ چہ، ٹرالر مافیا ءِ وجہ ءَ چہ۔ نی ہما مید کہ ماہیگیری کناں، آ ہم پریشان آں، اور ہمے نوجوان کہ بارڈر ءِ توکا کاروبار کننت، آ ہم جست پریشان آں۔ تو اے استیں معاملہ ءِ توکا ما ہمے مطالبہ کنگا ایں کہ مئے مردماں، پارٹیزاں، بزنس کمیونٹی ءَ، ٹریڈ کمیونٹی ءَ، کامرس تنظیم ءَ اور مئے سرحدانی سرا نندوکیں معتبرین ءَ صحیح معنی ءَ موقع دیگ بہ بی اور انتظامیہ کہ ڈپٹی کمشنر ءِ سربراہی ءَ ایں و کوسٹ گارڈ وغیرہ اے درستانی جستیں، اے درستانی یک حسابی توکا بننداں و مئے گوما مشورہ بکناں و مئے بے چینی ءَ ختم بکناں اور اے کار نوبت ءِ سرا مکناں، یعنی نمبر وائز ءِ سرا مکناں اور اے کاروبار ءِ چکا لہتے مردمانی اجارہ داری ءِ، مونوپولی ءِ، ہما مونوپولی ءِ پروشگ ءِ ما واستہ ڈیمانڈ کنگا ایں۔ تو ایڈوکیٹ صاحب، انچو کہ کوسٹ گارڈ یا کوسٹ گارڈ تو ما گندے کہ آئی مداخلت باز ایں، شمئے ہم اے دھرنا ءِ حوالہ تحفظات آں، ماضی ہم ما گندے کہ دگہ پولیٹیکل پارٹیز یا گوادر ءِ سابق ایم پی ایز ءِ موجودہ ایم پی اے کہ استیں، آہانی ہم ڈیمانڈ ہمیش ایں کہ کوسٹ گارڈ ءِ مداخلت ءِ وجہ چہ کاروبار ءِ سرا سک باز اثرات کپتا یا نوجوان مزید بے روزگار بوتگ۔ شما اے بابت ءَ چے گوشے؟ شما چے ہیال و لیکہ آں کہ آیا کوسٹ گارڈ کہ استیں، آئی مداخلت ورنانی بے روزگاری یک مزنیں سببے؟ جی ہو، کوسٹ گارڈ ماضی ءَ باز شر بیتا گوں مئے مردماں۔ مرچاں کہ استیں کوسٹ گارڈ باز ہارش ءِ اور آئی ءِ توکا نوکیں ہرچی کہ آفیسرز آئیگا آں یا کہ سولجرز آئیگا آں، آ بالکل جذباتی آں اور آیاں درمیان ءَ دو سے مردم مئے جتگ و کشتا، یکے پانوان ءَ بھی واقعہ کتگ ءِ، پدا اشانی مئے جیونی ءَ بچکانی کائک ءِ چک ءَ چڑھائی کتگ ءُ وتی گن بوٹ، آئی ءَ چہ مئے ہما ناودا وفات بیتہ ءُ جانشو انگت تک زخمی ایں ءُ اسپتال ءَ داخل ایں۔ تو کوسٹ گارڈ کہ استیں انچیں رویہ اختیار کنگ ءَ، پدا کوسٹ گارڈ ءَ دگہ گیشیں جتہ تلار ءَ، اودا گاڑیاں داری، سئے سئے روچ ءَ مردمانی گاڑی اوشتاتگاں، ہزارانی گاڑیاں۔ تو مئے دستبندی بھی ہمیشیں کہ کوسٹ گارڈ کم از کم وتی لمٹ ءَ بہ بی، وتی اختیارات ءَ بہ بی، اور کوسٹ گارڈ ءَ زانگ لوٹی کہ سرحدی علاقہ ءِ کاروبار پوریں دنیا ءِ دود ءِ مطابق مردمانی حق ءِ۔ تو سرحد ءِ کاروبار ءَ کوسٹ گارڈ کہ نئیلگ ءَ، ما اشی ءَ بھی مذمت کنگ ءَ ایں اور ما ہمے خیال دارگ ءَ ایں کہ حکام بالا کہ ہستے، مقتدر اعلیٰ یا کور کمانڈر بلوچستان یا کہ وزیر اعلیٰ بلوچستان، وزیر اعظم پاکستان، اے نیمگ ءَ بھی کمکے بچاری تو کوسٹ گارڈ ءَ بہ فرمائی کہ کوسٹ گارڈ بجائے مردماں لٹ کٹ کنگ ءَ با اخلاقی طریقے ءَ اے معاملات ءَ ہستیں سیٹل ڈاؤن بکناں۔ تو چیئرمین صاحب، انچو کہ ما گندگا ایں کہ شمئے مطالبہ ٹوکن سسٹم ءِ خاتمہ و ایران ءِ بارڈر ءَ کہ ہستیں ابید رکاوٹ ءَ تجارت کہ ہستیں آئی ءَ جاری کنگ بہ بی، مہلوک ءَ موقع دیگ بی، شمئے بنیادی مطالبہ ایں۔ تو ما گندیں کہ ٹوکن سسٹم انچو کہ ڈسٹرکٹ کیچ ءَ یا پنجگور ءَ پیسرا بوتا تو نوں ایشی ءَ را کنٹانی ہور ہم کوشش کنگا کہ بہ بی۔ تو اے ٹوکن سسٹم کہ ہستیں یا نوبت، شما چے سرپد بے کہ آیا ایشی ءِ پشتا مستریں بینیفیشری کئے ایں و ہما کسانیں کاروبار کنوک کہ ہستیں آئی ءَ نقصان نہ ایں، شما سرپد بے؟ بچار ٹوکن سسٹم ءَ عام غریبیں مردم کہ آ زرت نہ کناں ٹوکن ءَ، یعنی اپروچ کم ایں یا سفارش کم ایں، گڑا آ محروم بیاں اے کاروبار ءَ۔ بلے سرکار ءِ طرف ءَ چہ جواز ہمے پیش کنگ بئیگ ءَ کہ جی اگاں اے کاروبار ءَ ما کم کنگ لوٹیں۔ آ گوشنت کہ جو پٹرولیم پرچیزنگ کمپنیز ایں پاکستان ءِ، پی ایس او ایں، شیل ایں، آ گوشاں شیل بند بیتا۔ آ گوشاں کہ آیانی کرا جستیں آیانی تیل پرچیز بئیگ ءَ نی ملک ءِ، ملکی معیشت ءَ نقصان ءِ اور کلیم کنگ ءَ کہ ما ٹیکس دئیگ ءَ ایں، ما کسیں پٹرول سعودی عرب ءَ چہ کاریں، ڈیزل سعودی عرب ءَ چہ کاریں، دگہ ملکاں چہ کاریں بہا کنگ ءِ واستہ پاکستان ءَ، ادا پاکستان ءَ و ایرانی تیل بہا بئیگ ءَ ایں۔ تو مئے فائدہ چی ایں کہ ما اے ملک ءِ توکا کاروبار کنیں؟ لہذا سرکار ءِ سرا پریشر ایں۔ تو سرکار گوشگ ءَ کہ ما ایشی ءَ را جستے لمیٹڈ کناں، یعنی کمتر گاڑی بہ باں، کمتر کائک بہ باں۔ اصل ءَ مسئلہ اش ایں، پنجگور بارڈر ءَ کائک ءِ ٹوکن ءِ چیزے، اودا صرف پنجگور ءِ مردم کار کناں، تربت ءَ صرف تربت ءِ کیچ ءِ مردم کار کناں، بلے گوادر ءَ سجہ دنیا پرتکگ اتکگ۔ گزشتہ وقت ءَ گوادر ءَ ریلی ءُ جلسہ جلوس یا کہ الیکشن کمپین چلتا بیتا، آ الیکشن کمپین توکا سجہ مردم دعوت دیگ بیتا اور مئے اے جو کنٹانی والا کاروبار ءِ ساحلی علاقہ ءِ، ایشی ءِ سرا پالیٹکس بیتا اور اے بدنام کنگ بیتا اور اے ایشو بالکل کٹینگ بیتا، چونکہ نی دستا چہ در آ مردم وتی فائدہ چست کتا، وتارا آرتگ و الیکشن کامیاب کنائینتا و کمپین چلائینتا، مردم رو کنوک کتگا، مردم میڑینتگا۔ نی جستے صورتحال انتہائی گمبھیر ایں۔ پمشکا ما لوٹگا ایں کہ ادا کسے توکا مداخلت کنگا ایں، ما سیاسی پارٹی کہ سرکار اور کاروباری مردمانی درمیان ما یک رائے بکشیں اور پدا ما ایشی ہمراہ ہمراہی دگہ بھی باز ایشوز گونا، امید ہے کہ دیمتر جستن توکا آیانی وضاحت بکنیں۔ تو ایڈوکیٹ صاحب، دومی نیمگا چونکہ شمئے مطالبہ توکا غیر قانونی ٹرالنگ یا ماہیگ نسل کشی کہ استیں ہواریں، انچو کہ تو گپ کو، ما گندیں کہ اے حوالہ بازیں اسٹیٹمنٹ بیانات دیما کاں، وزیر اعلیٰ بغیر وفاقی وزیر یا علاقہ منتخب نمائندہ، بلے ایشی سرا خاصیں عمل درآمد نہ بی، انچو کہ وزیر اعلیٰ بلوچستان ہم گوشتا کہ اے ماہیگیرانی واسطہ تباہی یا ماہیگ نسل واسطہ یک مزنیں تباہی، بلے اقدامات نہ بی یا غیر قانونی ٹرالنگ یا غیر قانونی ٹرالر کہ استاں آ دارگ نہ باں۔ تو شما چے سرپد بے، چے بنیادی رکاوٹیں؟ آیا ایشی پشت ہم بھتہ ایں، کمیشن ایں یا مزنیں پیمانہ یا زر کمائینگ ایں، پمیشکا درو بے بساں؟ جی ہو، ٹرالرنگ ءِ مسئلہ چے کہ دریائے چہ سندھ ءَ چہ کہ لاش کایاں، اے بالکل ہر ٹرپ ءِ سرا بھتہ دیاں۔ اورماڑے واسطہ بھتہ فکس ایں، اگاں گڈانی یا سولمیانی رواں بھی بھتہ فکس ایں، اگاں جیونی رواں بھی بھتہ فکس ایں، اگاں گوادر رواں بھی بھتہ فکس ایں۔ باز آؤٹ لاز اور باز ہستومندیں مردماں، باز خطرناک کارے۔ لیکن سرکار ءِ گوشگ اش انت کہ ما یک کم کنگ ءِ کوشش کناں۔ بیت کنت کہ موجودہ چیف منسٹر شاید ایشی سرا انٹرسٹ بزیری اور ما دستبندی کنیں کہ حاجی برکت صاحب فشریز ءَ چارگا ایں، تو آ باید علاقہ ءِ مردمے، مکران ءِ مردمے، آ ادے مردمانی سر بزگ بکن، کم از کم 12 ناٹیکل میل توکا اے لانچ میاینت، اے جستیں وتی ماحول ءَ دور مدیاں، اے ماحول ءَ لمیٹڈ بکنن، تو ایشی واسطہ کوئی شریں ٹیمے ضرورت ہے، سندھ گورنمنٹ ءَ گوں بھی ڈائیلاگ اور گپ جنگ ءِ ضرورت ہے، اور ادا زانتکاریں، محنتی اور اونیسٹ مردمانی ڈیولپ بیگ ءِ ضرورت ہے۔ مصیبت تو ہمیش کہ مافیاز ہر وقت ہمیں کوشش کنن کہ علاقہانی توکا عجیب غریب مردماں کہ آ استیں ڈرامہ بازی بکناں اور رندا بہا بباں اور کمپرومائز بباں، ہمیں مڑے مردماں آرگا ہے۔ یک بری پدا ما پیسیگی وڑا ہمیشہ گوشاں کہ اختیارات، یعنی اختیارات جینین مردماں برساں تو اے پیمیں مسئلہ بالکل حل باں۔ لیکن ہما مردم کہ چوشیں سنچے داری، واہگے داری، آئی ءَ را موقع نہ رسگا ایں کہ آ ہما مین ڈسک ءَ تک بہ پجی نا، اے ایشو ایں۔ تو لہذا ما صرف انی ہمے ڈیمانڈ ءَ کت کنیں۔ بازیں مردم مئے کرا آئیگیں کہ شما حالی کنے، مگو بچا ما چوشیں دگرانی وڑا وعدہ نہ کنیں کہ ما ہر صورت ءَ تئی مسئلہ حل کنیں دئیں۔ ءُ وعدہ ہما ٹائم ءَ کنگ بی کہ فل فلیج تو اقتدار توکا بہ بے۔ لیکن ما یک اقتدارے، یک پاورے رسگا پیسر کسی گوما وعدہ کت نہ کنیں، صرف کوشش کت کنیں کہ انی من تئی گوما گپایاں، دگہ اسٹیجے ءَ گپ کنگیں، لکھگائیں، مظاہرے کنیں، وال چاکنگ کنیں، پمپلیٹنگ کنیں، سیمینار کنیں، گپ ءَ دیما بریں۔ بلے منا ہمے لگگا ہے کہ گوادر توکا انچو برزی جالی اور ابر اور اشکیں، یعنی زبانی جمع خرچہ بعد مخلوق مایوس تو بیتا، بلے منی خیال اشیں کہ مخلوق یک برے پدا وتی ہما کوانیں اور مسلسل جہدکارانی نیما دوبارہ کہتے ہیں کہ آ درو بدنام کنگ بیتگاں، لیکن مردم ہمے چارگا ہیں کہ یک مردمے کہ چیزے مردم کہ مسلسل تنظیم اور پارٹیانی توکا جدوجہد کنانا آئیگا بیتگاں، آیانی جستیں مشترکہ جدوجہد مرچی پدا مارا ضرورت ہے۔ ٹھیک ہے، باز باز منتواریں ایڈوکیٹ سعید فیض بلوچ صاحب، تو وت کشت مراگش ہوار بوتے۔ منا چاروکا سعید فیض صاحب انچو گوشگا کہ یک باز سنگینی ایشو ہے بارڈر یا ماہیگیری، ٹرالنگ کہ استیں، آ ماہیگیری تباہ کنگا ایں، تو ما کوشش کنگا ایں یا کہ ایشی سرا گامگیج زورگ بہ بی، اقدامات کنگ بہ بی و مہلوک ءَ بارڈر ءَ روزگار ءِ موقع دیگ بہ بی، آئی سرا بندش ءِ رکاوٹ ہلاس کنگ باں۔ و دومی ماہیگیر ءِ نسل کشی بوگا ایں یا ماہیگیر نسل کشی بوگا ایں یا ماہیگیر کہ استیں آنی روزگار تباہ بوگا ایں، ایشی سرا ہم حکومت ءَ یا متعلقہ ادارہ چار و بچار کنگ۔ بریک ءِ زوریں، پدا شمئے نیمگا کائیں، گیشیں گپ و تران کنیں۔